الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومما رزقناهم ينفقون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، الله تعالي جل شانه شان اسان سڀني کي هدايت نصيب فرمائي، ايمان سان رهائي، وري شل ايمان سان لڏائي. دنيا ۾ سهڻي حبيب جي در جي سچي غلامي نصيب فرمائي، آخرت ۾ به ان محبوب جي زيارت، شفاعت ۽ شل پاڙو نصيب فرمائي. اڄ هر ماڻهو پريشان ٿو نظر اچي. روزگار ۾ برڪت ناهي، تنگيون، تنگ دستيون، قرض، درد ماڻهن کي پريشان ڪري وڌو آهي. مزور آ ته پريشان آ، واپاري آ ته پريشان آ، آفيسر آ پريشان آ، تاجر آ، زميندار آ، ڪروڙپتي آ ته پريشان آ. رزق مان برڪت کڄي وئي آ. مشڪلاتن ماڻهن کي گهيري رکيو آ. آئون چاهيان ٿو ته انهن پريشانين جو هڪڙو توهان کي نسخو، هڪڙو علاج ڏيان. ڇا خيال آ؟ یہ جو پريشانيون نے ہمیں گھیر لیا ہے، یہ تنگی اور تنگ دستیاں جو ہمیں دن رات پریشان کر رہی ہیں، میں چاہتا ہوں ان کا ایک علاج تمہیں عطا کروں، اور وہ ایسا آفاقی، آسمانی اور الہی رحمت بھرا نسخہ ہے جس کو عمل کرنے والا کبھی تنگی نہیں دیکھ سکتا۔ اگر آپ اس کے بارے میں شک میں مبتلا ہوں تو لائیں اسٹامپ پیپر میں لکھ کر دیتا ہوں۔ ہم کوئی ادھار کی بات نہیں کرتے، ہم دست بدست سودے کی بات کرتے ہیں۔ توهان جي تنگين ۽ توهان جي پريشانين جو اهڙو مجرب ۽ ڪامياب نسخو ڏيان جو جيڪڏهن توهان ان تي عمل ڪيو ۽ توهان جي تنگي نه لهي ته ذميدار مان ويٺو آهيان. توهان عمل ڪيو، جيڪڏهن توهان جي پريشاني حل نه ٿئي ته سڀاڻي منهنجو گريبان حاضر. انشاء الله الله سائين توهان جون پريشانيون لاهي ڇڏيندو، توهان جون تنگيون، تڪليفون، توهان جون آفتون، شامتون، مصيبتون، زمين آسمان جا ڏک درد رب توهان تون لاهي ڇڏيندو. ۽ اهو ڪامياب ۽ مجرب نسخو آهي جنهن تي هڪ نه ٻه نه بلڪ لکين ماڻهن عمل ڪيو آهي ۽ ان جو فائدو پرايو آهي. اهو توهان جي تنگين ۽ توهان جي تڪليفن کي لاهڻ جو نسخو ڇا آهي؟ ذرا توجه سان، ذرا غور ۽ فڪر سان ٻڌو ۽ دل ۾ عزم ڪري اٿو ته انشاء الله ان تي عمل ڪنداسين. ۽ جيڪڏهن عمل ڪرڻ کان پوء به توهان کي فائدو نه ٿئي ته منهنجو گريبان توهان جو هٿ. اهو نسخو آسماني نسخو جيڪو توهان جي رزق ۾ برڪت وجهندو، توهان جي ٿوري شيء کي گهڻو بڻائيندو، توهان جي تنگي کي لاهيندو، توهان جي پريشاني کي هٽائيندو، توهان جي ذهن کي، توهان جي دل ۽ دماغ کي پرسڪون بڻائيندو، توهان جي ظاهر ۽ باطن جي مونجهارن کي لاهيندو. اهو نبوي نسخو اٿو سخاوت. جو ڪجهه توهان کي الله ڏنو آ، الله جي ڏني منجهان الله جي نالي تي خيرات ڪندا ڪيو. الله جي ڏني مان الله جي رستي ۾ خرچ ڪندا ڪيو. يه وو آفاقي اصول هي، يه وو نبوي نسخه هي، يه وو قرآني دستور هي، يه وو خالق اڪبر ڪا عطا ڪيا هوا نسخه هي ڪه جو عمل ڪري گا وو ڪڀي تنگي نهين ديک سڪي گا. وو يه ڪه جو ڪڇ الله ني تمهين عطا ڪيا هي اس ڪي نام پر خرچ ڪرتي رهو. الله ڪي ديي هوئي مال مين سي، the هوئي چيزون مين سي، و مما رزقناهم، اور جو ڪڇ هم ني تمهين ديا هي، جو ڪڇ هم ني تمهين عطا ڪيا هي، اس مين سي، و مما رزقناهم ينفقون، انهين جو ڪڇ هم ني ديا هي، اس مين سي خرچ ڪرتي هين. هماري نام پر جو خرچ ڪرتي هين هم ذمه اٺاتي هين ڪه ان ڪي روزي ڪو بڙها دين گي، ان ڪي تڪاليف ڪو دور ڪر دين گي. يه آسماني اور قرآني دستور هي. وو اس طرح ڪه اگر تم الله ڪي راستي مين ديتي هو، مثل الذين ينفقون في سبيل الله ڪمثل حبة، ان ڪي مثال جو الله ڪي راھ مين خرچ ڪرتي هين، ان ڪي مثال ايسي هي جيسي ايڪ دانا هوتا هي. ڪيا هوتا هي؟ دانا، جب وو بويا جاتا هي انبتت سبع سنابل، اس مين سي سات. سات باليان اگتي هين، في ڪل سنبلة مئة حبة، هر بالي ڪي اندر 100 داني هوتي هين. اب تم ني تو ايڪ دانا ڦينڪا ٿا نا، ڌرتي مين زمين مين ايڪ دانا ڦينڪا ٿا اور ادھر سي 700 داني تيار هو گئي. يه مثال the هي الله تعالي ني قرآن مجيد مين، مين اس طرح بڙهائون گا تمهين. जिस तरह एक दाने में से 700 दाने पैदा कर देता हूं। वल्लाहु युदाइफु लिमन यशा। अब भी अगर अल्लाह चाहे तो इसको दुगना कर सकता है। 700 का दुगना कितना हो गया? 1400। वल्लाहु वासिउन अलीम, और अल्लाह इससे भी ज्यादा कुशादगी करने वाला और जानने वाला। 700 के एक दाने में से 700 बनाए, 700 को 1400 कर दे और 1400 को अगर 14,000 कर दे, वो अल्लाह कुशादगी करने वाला है, इससे भी ज्यादा कुशादगी करने वाला है। अब ये बात जितनी कहने में छोटी है इतनी फायदे में बड़ी है। ध्यान है जरा मेरी तरफ। ये बात कहने में जितनी आसान है करने में उतनी मुश्किल लगती है। कहने में जितनी आसान है कि भाई खैरात करो, जो अल्लाह ने दिया है खैरात कर दो, कहने में बहुत आसान है, लेकिन मजा तब है जब वो खैरात करे और अपने जेब से निकाले। ये निकालना बड़ी बात है, क्योंकि ये पैसे जो होते हैं ना, ये दिल के नीचे होते हैं। पैसा हूंदा है ना हियांव जी पाड़, हियांव जी पाड़, उनखे कढणु ॾाढो ॾुखियो लॻंदो आहे। पैसे खे कढणु, ख़र्च करणु ॾुखियो लॻंदो आहे। इहा ॻाल्हि जेतिरी चवण में सोली आहे तेतिरी अमल करण में ॾुखी आहे, ऐं जेतिरी इहा अमल करण में दिक्कत तोखे महसूस थिए थी, उन खां 700 गुना वरी तोखे उनजो अजुर ऐं सिलो मिलणो। इहो तव्हांजो अल्लाह सां सौदो आहे, इहो तव्हांजो अल्लाह सां वापार आहे। ॾिसी वाइसी त बंगाली बि सौदो कंदो, पंजाबी बि सौदो कंदो, सिंधी बि सौदो कंदो, बरोच बि सौदो कंदो, ॾिसंदो त मूंखे नफ़ो आहे। उन में ज़ाहिरी ॾिसी हर को माण्हू ख़र्च करे थो, पर अल्लाह सां मामिलो करणु इहो ग़ैब जो सौदो आहे, ॻुझ जो सौदो आहे, लिकल सौदो आहे। सुभान अल्लाह। इहो जेको लिक जो सौदो आहे, मज़ो आहे ई इन में। सुनिए, हजरत सैयदना मूसा अलैहिस्सलाम कोहे तूर पर जाते और अल्लाह से बिल मुशाफा कलाम करते। जिस तरह कलाम होता है, जिस तरह बातचीत होती है, इस तरह अल्लाह से वकल्लम अल्लाह मूसा तकलीमा, जैसे बात होती है ना दोनों में, इस तरह हजरत मूसा अल्लाह से बातें करते थे। जा रहे थे कोहे तूर की तरफ, रास्ते में एक बंदा मिला, पूछने लगा हजरत कहाँ जा रहे हैं? आपने फरमाया कि मैं कोहे तूर पर जा रहा हूं अपने रब से कलाम करने के लिए। वो अर्ज करने लगा कि हजरत जब आप मेरे रब की बारगाह में पहुंचे तो जरा मेरा अर्ज करना, मेरी एक दरखास्त है वो पेश कर देना। फरमाया क्या क्या दरखास्त है? अर्ज की हजरत मेरे रब से अर्ज करना कि मैं बड़ा तंग दस्त हूं, बड़ा अयाल है, बीवी है, बच्चे हैं, औलाद है, बेटे बेटियां, और तंगी इतनी है कि एक वक्त का खाना खाता हूं तो फिर फाका आ जाता है, फिर खाता हूं तो दो वक्त का फिर फाका आ जाता है। तो मेरे रब से ये अर्ज करो कि उसने मुझे जिंदगी दी है तो मुझे खाना तो देना, पेट भर के खाना तो मुझे अता करे ना, मैं भूखों में मर रहा हूं। हजरत मूसा अलैहिस्सलाम से ये उसने अपना दुखड़ा सुनाया और अर्ज की कि मेरे रब को ये मेरा अर्ज करना। हजरत मूसा अलैहिस्सलाम जब कोहे तूर पर पहुंचे, और जाहिर है कि जब मुहिब को अपने महबूब से बातें हों तो फिर कोई बात याद भी नहीं रहती। हजरत मूसा अलैहिस्सलाम उसका पैगाम भूल गए, उसका पैगाम बताना हजरत मूसा अलैहिस्सलाम को याद न रहा। जब वापस लौटने लगे तो खुद ही रब्बे कायनात ने फरमाया कि मूसा उस बंदे का पैगाम तो तूने नहीं दिया, उसकी दरखास्त तो हमें नहीं पहुंचाई। अर्ज की, मेरे मालिक, तू ही जानने वाला है, अब तू ही बता मैं उसको क्या जाकर पैगाम दूं। रब्बे जुल जलाल ने फरमाया कि मूसा, उनसे कह देना कि हमने उसकी जिंदगी बड़ी लंबी चौड़ी रखी है और उसके मुकद्दर में रोजी थोड़ी लिखी है। जो मुकद्दर में रोजी लिख दी जाती है ना, वो इसके मुकद्दर में बहुत कम रोजी लिखी है और उम्र बड़ी लिखी है, इसलिए थोड़ा थोड़ा करके इसको दे रहे हैं क्योंकि उम्र लंबी है इसकी। हजरत मूसा अलैहिस्सलाम ने आकर उसे ये सारा पैगाम इलाही सुनाया। उसने अर्ज की, हजरत, अब मेरी गुजारिश है, जब फिर आप जाएं मेरे रब से अर्ज करना कि जो सारी जिंदगी की रोजी मेरे लिए तूने लिखी है वो मुझे एक ही बार दे दे। एक बार तो पेट भर के खाऊं, फिर मेरी किस्मत, मरूं तो मरूं, लेकिन एक मर्तबा तो खाऊं ना, मेरे रब से ये अर्ज करना। तो हजरत मूसा अलैहिस्सलाम फिर जब गए, अर्ज गुजार हुए, रब्बे जुल जलाल ने फरमाया, चलो मूसा, हम इसको पूरी जिंदगी की रोजी एक बार की दे देंगे, एक मर्तबा ही दे देंगे। इसको बोलना फिर हमसे मुतालबा ना करे। फिर ऐसे खुदा के करना ऐसे हुआ कि उसको कोई ऐसा सबब बना कि बड़ी दौलत मिली, बड़े पैसे मिले। वो जो उसकी सारी जिंदगी की रोजी थी वो उसको एक ही दफा मिल गई। अब इस बंदे ने क्या किया कि जाकर शहर में जितने भी गुरबा थे, मिस्कीन थे, फुकरा थे, सबको जाकर दावत दे दी, भाई मेरे घर में दावत है, आ जाओ। फकीर आ गए, मिस्कीन आ गए, तंगदस्त आ गए। जितनी भी दौलत इसको मिली थी ना, वो खाना पकाया, कपड़े लिए, इस्तेमाल की चीजें ली, खुद खाया, अपने बच्चों को खिलाया और सारा कुछ बकिया जो बचा वो अल्लाह के नाम पे खैरात कर। एक कोड़ी भी बचा कर न रखी, बोलो, एक कोड़ी भी बचा कर न रखी। उसने सब का सब अल्लाह की राह में खर्च कर दिया। अब जब अगला दिन हुआ तो कल से ज्यादा रोजी मिली। उसने ऐलान कर दिया फुकरा को, भाई इधर उधर मांगो नहीं, आओ मेरे पास खाते रहो। उधर देगें पक रही हैं, उधर बकरे कट रहे हैं, उधर खैरात हो रही है। फिर अगले रोज उससे भी ज्यादा मिला तो उसने क्या किया कि सब कुछ खैरात कर दिया, खाया खैरात कर दिया, बचाया कुछ भी नहीं। बोलो, अब ये बात बड़ी समझने की है और दिल में बिठाने की है। इस खैरात करने के लिए दिल चाहिए, दिल चाहिए, दिल चाहिए। वो एक अंदर भी यार बैठा हुआ है, वो कहता है यार ये तो तुझे सारी जिंदगी की रोजी मिली है, तू तकसीम कर देगा, कल क्या खाएगा, कल क्या खाएगा। लेकिन यह है इंसान का यकीन, अल्लाह पे भरोसा कि जब मैं अल्लाह के नाम पर दूंगा मेरा रब मुझे खाली नहीं छोड़ेगा। जोड़ने वाले बहुत हैं, जोड़ के रखने वाले बहुत हैं, खर्च करने वाले बहुत कम हैं। अब मैं एक बड़ा वजनी दो चार जुमले बड़े वजनी बोलना चाहता हूं, अगर आप तवज्जो फरमाएं। आपकी तवज्जो है मेरी तरफ? जो खा गए वो उड़ा गए, जो खा गए वो उड़ा गए, जो जोड़ गए वो छोड़ गए, जो दे गए वो ले गए। जी, जो खा गए वो उड़ा गए, खाया पिया वो खत्म हो गया, जो नसीब में आया जेको फपियो यो फपियो, जेको खाधो, जो खा गए वो उड़ा गए, खाया पिया उड़ा दिया, जो जोड़ गए वो छोड़ गए। जिन्होंने जमा की, पूंजी जमा की, पैसे इकट्ठे किए, वो तो छोड़ गए। जब मौत आई न किसी के कब्र में अलमारी है, न किसी के कफन में जेब है। बोलो, कभी देखा? यहां तो मैंने भी दो जेबें बना रखी है, इधर भी जेब है, इधर भी जेब है। कुछ लोग इधर भी जेब लगाते हैं, इधर भी लगाते हैं। कितनी जेबें हैं, लेकिन किसी के कफन में आपने जेब देखी? बोलो। और किसी के कब्र में आपने अलमारी देखी? कोई तिजोरी देखी? जी, जो जोड़ गए वो छोड़ गए। जिन्होंने जमा की, दौलत बनाई, कोठियां बनाई, जगहें बनाई, सामान इकट्ठा किया, वो सारे छोड़ के चले गए, तन तन्हा चले गए। वो दुनिया यहीं धरी की धरी रह गई। जो दे गए वो ले गए। जो अल्लाह के नाम पर दे गए ना, वही अपने पास ले गए। वही उनकी दौलत थी, वही उनका सरमाया था। जो ले गए, ले वो गए हैं जो दे गए हैं। जो अल्लाह के नाम पर दे गए वो अपने साथ ले गए। ये जुमला जरा याद करने का है। जो खा गए वो उड़ा गए। बोलो, जो खा गए वो उड़ा गए। जो जोड़ गए वो छोड़ गए, और जो दे गए वो ले गए। जो दे गए वो ले गए। अब सैयदना मूसा अलैहिस्सलाम के कानों तक ये बात पहुंची कि भाई वो तो एक बड़ा फयाज आदमी पैदा हुआ है, लाखों लोग पल रहे हैं उसके पैसे पर, और दिन ब दिन उसकी दौलत बढ़ रही है। तो हजरत मूसा अलैहिस्सलाम ने जाकर देखा, अरे ये तो वही बंदा है जिसके लिए मेरे रब ने फरमाया था कि इसकी जिंदगी लंबी चौड़ी है, इसकी उम्र लंबी चौड़ी है, इसके मुकद्दर में रोजी थोड़ी है। ये तो खुद भी खा रहा है और मखलूक को खिला रहा है, ये क्या मामला हुआ? अर्ज की, मेरे मौला, तेरी बात कभी तुझसे ज्यादा सच बोलने वाला कौन है? वमन अस्दक मिनल्लाहि कीला। मेरे मौला, ये राज मैं समझा नहीं। तूने तो फरमाया था इसकी उम्र लंबी, इसकी रिज्क छोटी थोड़ी, और ये तो खुद खा रहा है, ये तो दुनिया को खिला रहा है, ये क्या मामला हुआ? मेरे रब ने फरमाया कि मूसा, हकीकत तो यही थी जो मैंने तुम्हें सुनाई थी, लेकिन जब तूने कहा मैंने उसको सारी जिंदगी की रोजी यक बार दे दी। अब उसने क्या किया कि उसने अपनी रोजी, अपना हिस्सा मुझे दे दिया, जो उसका अपने बच्चों की रोजी थी, अपने पेट की रोजी थी, वो मेरे नाम पर दे दी। उसने इतना बड़ा दिल दिखाया, इतनी बड़ी उसने दिल दिखाई कि मेरे नाम पर अपनी चीज दे दी। तो मैं कोई सखी कम हूं क्या? जी, जो सखावत दिखाता है तो मैं तो सबसे बड़ा सखी मैं हूं। उसने मेरे नाम पर दिया, मैंने उसको बढ़ा कर दे दिया। फिर अगले दिन उसने मेरे नाम पर दिया, मैंने और बढ़ा कर दे दिया। उसने फिर मेरे नाम पर दे दिया, मैंने और बढ़ा दिया। ए मूसा, अगर ये इस तरह मेरे नाम पर देता रहेगा तो कयामत तक इसकी रोजी तंग नहीं होगी। भाईरो दोस्तों, जेके रोजी जी शिकायत कयो था, तंगी जी शिकायत कयो था, बखीर न थियो, कंजूस न थियो, सखी बणजो, सखी सखी। हाँ, मुंहिंजा सोहणा हबीब दुआ घुरंदा हुआ, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल बुख्ल वल कसल। या अल्लाह, मां तोखां पनाह थो वठां बखीली खां, बखीली खां मूंखे बचाइजां। या दुआ साईं जन सेखारी आहे असांखे, या अल्लाह मां तोखां पनाह थो वठां सुस्तीअ खां, सुस्तीअ खां, सुस्तीअ खां। हिते बि घणा वेठा आहिनि सुस्त, एक होते हैं सुस्त, एक होते हैं चुस्त। मैं अपने फकीरों को सुस्त नहीं देखना चाहता। चुस्त देखना चाहता हूं। बोलो क्या बनोगे? अब दो सुस्त थे, वो रास्ते में पड़े हुए थे, ऊपर से गाड़ी आई, उसने हारन दिया, उठो भाई उठो उठो रास्ता छोड़ो। तो एक कहने लगा यार ये सुस्त नहीं उठेगा, मेरी टांग से खींचो, मुझे हटा दो, मैं उठता हूं, बाकी ये नहीं उठेगा, ये सुस्त है, मेरी टांग से खींचो, रास्ते से हटा दो, ये नहीं उठेगा, ये सुस्त है, मुझे हटा दो। जी सुस्त न थियो। साईं जन दुआ घुरनि था, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल बुख्ल वल कसल, या अल्लाह मां तोखां पनाह थो घुरां बखीली खां, तोखां पनाह थो वठां सुस्ती खां। व अऊज़ु बिका मिन अर्ज़लिल उम्र, या अल्लाह मां तोखां रज़ील उम्र जी पनाह थो वठां। रज़ील उम्र लंबी जिंदगी, अखियुनि जी रोशनी घटि थी वञे, पेरनि जो हलणु घटि थी वञे, सिहत न रहे, माण्हू खट ते पियो हुजे, ॿियनि जे मथां बार बणिजी वञे, मोहताज बणिजी वञे, इहा हूंदी आहे रज़ील उम्र। साईं जन फरमाई इहा दुआ घुरो त या अल्लाह मूंखे रज़ील उम्र खां बचाइजां। ऐं जेको माण्हू अल्लाह जे रस्ते में ख़ैरात थो करे, बखील नाहे बल्कि सखी आ, त अल्लाह जो वाइदो आहे उनखे रज़ील उम्र खां बचाईंदो। इहो बुरी उम्र न ॾिसंदो जेको सखी हूंदो। जी सखावत ख़ैरात बुरे मौत खां बचाईंदी आ, बुरे मौत खां। अल्लाह साईं पनाह में रखे, मरणो हर कंहिंखे आहे, पर अल्लाह करे को मौत चङो थिए। जी के माण्हू मरनि था, एक्सीडेंट में मरी था वञनि, जिस्म टुकड़ा टुकड़ा थी था वञनि, सूरत सुञाणप में नथी अचे। के बम में मरी था वञनि, जिस्म हुनजो गभा गभा थी थो वञे। अल्लाह करे शल मौत अचे त को सुठो सुहिणो मौत अचे, नबी जो दीदार अखियुनि जे अॻियां हुजे, दुरूदो सलाम ज़बान ते हुजे ऐं मौत अची वञे। सखावत बुरे मौत खां बचाईंदी आ। मदीने वारे साईं फरमायो, सोहणे हबीब मदीने वारे साईं लजपाल नबी जी पाक हदीस ॿुध। साईं फरमाइनि था, हबीबन करीमन फरमाया, हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु रिवायत फरमाइनि था, अन्न नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल तजाफ़ौ अन ज़म्बिस सखी फ़इन्न अल्लाह आख़िज़ुन बियदिही कुल्लमा असर। सखी खां का ग़लती थी वञे त तव्हां माफ़ करे छॾियोसि, छो त सखी खां जेॾी महिल पेर थिड़कंदो आहे न उनजो, त अल्लाह पाण उनखे पकड़ींदो आहे, अल्लाह पाण उनखे संभालींदो आहे। इंसान त ख़ता जो पुतलो आहे न, इंसान खां ख़ता थी बि पवंदी आहे न। सखावत करण वारे माण्हू खां अगरि कॾहिं ख़ता बि थी पवे, अल्लाह साईं जल शाह उनखे हीअं मां वठंदो, रब उनखे, रब अल्लाह उसको थाम लेता है, सखी को अल्लाह ताला थाम लेता है। जब उसका पाँव डगमगाता है, जब उसको कोई तंगी या तकलीफ पहुंचने वाली होती है, तो अल्लाह खुद उसको थाम लेता है। और जिसको अल्लाह थाम ले वो क्या क्या दुख देख सकता है। ऐज़ान मोहतरम, मेरे आका फरमाते हैं, हजरत सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु रिवायत फरमाते हैं कि इन्न रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल इन्न अल्लाह तबारक व तआला बअस हबीबी जिब्रील अलैहि सलातु वस्सलाम इला इब्राहीम अलैहि अस्सलाम फ़क़ाल या इब्राहीम इन्नी लम अत्तखिज़क खलीलन अला अन्नक अअबदु इबादन। अल्लाह तबारक व तआला जल शानहू जिब्रील अमीन खे हज़रत इब्राहीम खलील ॾे मोकिलियो। رب فرمايو ته اي ابراهيم! مون توکي پنهنجو دوست بڻايو آ. ابراهيم خليل الله. چئو ابراهيم خليل جي معنيٰ ڇا آهي؟ دوست. ابراهيم الله جو ڇا هيو؟ ڳالهايو. ابراهيم الله جو دوست هيو. الله تعاليٰ جبريل کي موڪليو، جبريل ٻڌائيس ته اي ابراهيم! توکي مون پنهنجو دوست بڻايو آ. عليٰ انک اعبد عبادا لي، انهي جي لاء نه ته تون گهڻي منهنجي عبادت ڪندو هئين، رات جاڳندو هئين، نفل پڙهندو هئين، تهجد پڙهندو هئين، انهي جي ڪري توکي خليل نه بڻايو اٿم، ولڪن اطلعت عليٰ قلوب المؤمنين فلم اجد قلبا اسخا من قلبک. اي ابراهيم! جڏهن مون پنهنجي ٻانهن جي دلين تي نظر ڦيرائي ته سڀني ماڻهن جي دلين کان تنهنجي دل وڌيڪ سخي ڏٺم. توکي دل جو سخي ڏٺم، انهي جي ڪري مون توکي پنهنجو دوست بڻايم. منهنجي دوستي توکي ملي آ، عبادت جي ڪري نه، سجدن جي ڪري نه، راتين جي جاڳڻ جي ڪري نه، نفلن پڙهڻ جي ڪري نه، حج بيت الله جا ڪرڻ جي ڪري نه، ڪعبي جي تعمير ڪرڻ جي ڪري نه، زمزم جو چشمو جاري ڪري خدا جي خلق کي مٺي پاڻي پيارڻ جي ڪري نه، مون توکي خليل هن جي ڪري بڻايو آ جو تون دل جو سخي آهين. سبحان الله الله کي ٻانهي جي دل جي سخاوت وڻندي آ. ۽ هن حديث جي لفظن مان اها ڳالهه به معلوم ٿي ته سخاوت جو واسطو دل سان آهي. پئسا کيسي ۾ هوندا آهن، خرچ هٿ ڪندا آهن، ڏيندا هٿ آهن پر چوندي دل آ. دل ٿي چوي ته ڳنڍڙيون ڏئي لڪائي رکيس. وري لڪي لڪي ڳڻيندو گهڻا آهن. الذي جمع مالا وعدده الله کي خبر هئي نه ٻانهي جي طبيعت جي قرآن ۾ لکي ڇڏيائين ته لڪي لڪي ڳڻي ٿو جمع مالا وعدده گڏ ڪري ٿو پوء وري ان کي ڳڻي ٿو گهڻا نوٽ ٿيا گهڻا گهٽيا گهڻا وڌيا ان کي ڳڻي ٿو پر خرچ ڪرڻ جي لاء دل کپندي آ ڇا کپندي آ دل کپندي آ جيڪو دل جو سخي آ اهو الله جو دوست بڻجي ويندو. جنهن کي سخاوت دل نصيب ٿي وئي ان کي الله جي دوستي جو شرف نصيب ٿي ويو. سبحان الله سبحان الله. منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو. ان في الجنة بيتا يقال له بيت السخاء جنت ۾ هڪڙو گهر آ جنهن گهر جو نالو آ سخاوت وارو گهر. چئو ڪهڙو گهر؟ سخاوت وارو گهر. ان ۾ رهندا ڪير؟ جيڪي سخي هوندا. جيڪي سخي هوندا. سبحان الله حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه روايت فرمائن ٿا قيل يا رسول الله من السيد يا رسول الله ٻڌايو ته سردار ڪير آ سردار ڪير آ سيد ڪير آ سائين فرمائن ٿا قال يوسف بن يعقوب بن اسحاق بن ابراهيم سيد سيد آهي يوسف عليه السلام جيڪو پاڻ به نبي، پيء يعقوب به نبي، ڏاڏو به نبي، پڙ ڏاڏو به نبي، گهراڻو ئي نبين جو سيد ته اهو آهي. قالوا في امتک يا رسول الله من السيد؟ حبيب اهو ته ٿيو بني اسرائيلن ۾، اهو ته ٿيو حضرت يوسف عليه السلام، پر محبوب توهان جي امت ۾ سيد سردار ڪير آ؟ قال بليٰ رجل اوتي مالا ورزق سماحة منهنجي امت ۾ سردار ۽ سيد اهو اٿو جنهن کي الله تعاليٰ مال ڏنو ۽ دل سخي ڏني. هٿ ۾ مال ڏنو، دل ۾ سخاوت ڏني. وادني الفقير وقلت شڪايته في الناس، اهو جيڪو فقيرن کي پنهنجي ويجهڙو ويهاريندو آ، محتاجن کي پنهنجي قريب ڪندو آ، ماڻهن سان پنهنجون شڪايتون نه جوڙيندو آ، ماڻهن سان پنهنجون شڪايتون نه ٺاهيندو آ، بلڪ دل جو سخي آ، هٿ جو ڪشادو آ، اهو منهنجي امت جو سردار. پٽ ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ جي هتي به ڀلان ڀلي آ. چمڙي وڃي پر دمڙي نه وڃي. ها. نه، فقير سخي ٿي، سخاوت سک، دل جو سخي بڻج، پوء وري ويهي رنگ ڏس. سبحان الله، سبحان الله. حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه کان ٻي روايت آ، سمعت رسول الله صلي الله عليه وسلم يقول، السخاء خلق الله الاعظم. سخاوت الله جو تمام عظيم اخلاق آهي سخاوت. سخاوت الله جو گڻ آ. سخاوت الله جي زبردست صفت آ. چئو سخاوت الله جي صفت آ. جنهن کي سخاوت ملي وئي ان کي الله جي صفت نصيب ٿي وئي. تخلقوا باخلاق الله الله جي اخلاقن جي رنگ ۾ رنگجي ويو. ڪير؟ جيڪو سخي آ، جيڪو دل جو ڪشادو آ. سائين فرمائن ٿا ته مومن ٻانهي کي ٻن خوبين سان رب سينگاريندو آهي. مؤمن جون ٻه نشانيون هونديون هن. گهڻيون نشانيون هونديون هن؟ ڪنهن جون نشانيون هونديون هن؟ چئو ڪنهن جون؟ مؤمن ڪي دو نشانيان هين. ڪيا؟ ايڪ مؤمن سخي هوگا، ايڪ خوش اخلاق هوگا. پهريون سخي هوندو، ٻئي نمبر تي خوش اخلاق هوندو. ۽ منافق جون ٻه نشانيون، بخيل هوندو، بد اخلاق هوندو، بخيل هوندو، خدا جي رستي ۾ خرچ ڪرڻ تي به بس ائين ٽيڙ تپ چڙهي وڃيس. سمجهو ٿا؟ ۽ جيڪي بخيل هوندا آهن نه، اهي نه پاڻ کائيندا آهن نه ٻئي کي سهندا آهن. سخي جيڪو هوندو آ، اهو پنهنجي مال جو نفعو پاڻ به کائيندو آ، ٻين کي به کارائيندو آ. سخيان ز اموال برمي خورند، سخيان ز اموال برمي خورند. سخيان ز اموال برمي خورند، بخيلان غم سيم و زر مي خورند. سخي پنهنجي مالن جا نفعا کائيندا آهن، پاڻ به کائيندا آهن، ٻين کي به کارائيندا آهن. بخيل سدائين گهٽن ۾، ٻوسٽ ۾، پريشاني ۾، تنگي ۾، لکن جي هوندي به پريشان گذاريندا آهن. اها سزا آهي، سزا. اها بخيل کي سزا آهي، لکن جي باوجود نه سٺو پائي سگهي، نه سٺو کائي سگهي، نه سٺي زندگي گذاري سگهي، اها سزا ناهي؟ پنهنجي شيء هوندي به گڏ ڪري ٿو. اڙي ڪنهن جي لاء گڏ ٿو ڪرين؟ تون ته هليو ويندين، اڄ هليو وڃين، سڀاڻي هليو وڃين، تون ٻين جي لاء گڏ پيو ڪرين، پاڻ کي مبتلا پيو ڪرين تنگي ۾، ۽ گڏ پيو ڪرين ٻين جي لاء. اي ڪاش جي تون سخي ٿي وڃين ته تون به خوش گذارين، تنهنجا ٻچا به خوش گذارين. سبحان الله. حضور عليه الصلوة والسلام جن فرمايو ته مان محمد ڪريم سخي حاتم طائي جي سال ۾ ان دور ۾ پيدا ٿيو آهيان. عرب جو مشهور سخي هيو حاتم طائي. سخاوت ۾ ضرب المثل هيو. عرب ۾ ان جي سخاوت بي مثال سخاوت هئي. سائين فرمائن ٿا ته مان ان سخي جي دور ۾ آيو آهيان. سخي جي دور ۾ هجڻ جي حضور جن ڳالهه ڪري ٻڌائي ته مان ان دور ۾ آيو آهيان جنهن ۾ حاتم طائي جهڙو سخي موجود. سبحان الله. حاتم طائي جي نياڻي هئي اها قيدي ٿي آئي. جڏهن حاتم جو علائقو بنو قبيلو بنو طي فتح ٿيو ته حاتم جي نياڻي قيد ٿي آئي. قيدياڻي هئي، ان جو مٿو اگهاڙو هيو. پوء جيڏي مهل حبيبن ڪريمن جي خدمت ۾ اها عورت آندي وئي، چيو ويو يا رسول الله هيء حاتم سخي جي نياڻي آ. ته منهنجي لڄپال نبي پنهنجي پاڪ ڪلهن جي چادر لاهي ان نياڻي کي پارائي. فرمايو ته سخي جي نياڻي آ، ان جو مٿو اگهاڙو مان برداشت نٿو ڪري سگهان. حڪم فرمايو ته حاتم جي نياڻي کي هينئر جو هينئر آزاد ڪيو. اهي هٿ ڪڙيون، اهي قيد ڪڍوس، ڇڏيوس آزاد ڪيو جو سخي جي نياڻي آ. ته هوء به حاتم جي نياڻي هئي. چيائين، يا رسول الله! جيڪڏهن مون کي آزاد ڪيو ٿا ته آئون آزادي قبول نه ڪندس، جيسيتائين منهنجي قوم جا جيترا به ماڻهو قيدي آهن، جيسين انهن کي نه ڇڏيندو، تيسين مان به آزادي قبول نه ڪندس. پوء سخاوت جو اثر پيء جو ان جي نياڻي ۾ به سخاوت جو اثر هيو. هاڻي منهنجي جان ڇٽي، مان ته وڃان، پوء هاڻي قوم ڄاڻي ان جو ڪم ڄاڻي. نه، سخي جي نياڻي هئي، چوڻ لڳي ته يا رسول الله! جيڪڏهن مون کي آزاد ڪيو ٿا ته مون کي آزادي قبول ناهي جيسين منهنجي قوم کي آزاد نه ڪندؤ. حبيبن حڪم ڏنو، صحابيو! سخي جي نياڻي جيڪا چوي ٿي اونئين ڪيو. حاتم جي ڪري ان جي نياڻي کي آزادي ملي، نياڻي جي ڪري ان جي قوم جو قوم جي مٿان حضور راضي ٿيو. پٽ ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ جڏهن ڪو ٻانهو سخي بڻجي ٿو ته الله تعالي پنهنجون رحمتون ۽ برڪتون ان جي مٿان نڇاور ڪري ٿو. ان جي روزي کي الله وڌائي ٿو. ان جي پريشانين کي الله هٽائي ٿو. ان جي تنگ دستي کي رب ختم ڪري ٿو. اهو زمين آسمان جي آفتن، شامتن ۽ مصيبتن کان الله جي امانت، ضمانت ۽ حفاظت ۾ اچي وڃي ٿو. خصوصاً صبح جي خيرات. صبح جي خيرات، سائين فرمائن ٿا، باڪروا بالصدقه فان البلاء لا يتخطي الصدقه. پنهنجو صبح انهي حال ۾ ڪيو جو صبح جو سويل اٿي پهريون اهو ڪم ڪيو جو سخاوت ڪيو، ڪجهه نه ڪجهه خيرات ڪيو. پهرين پهرين پنهنجي ڏينهن جي شروعات خيرات سان ڪيو. فان البلاء يتخطي الصدقه اها خيرات توهان جي لاء حفاظت جو حصار ۽ قلعو ۽ ڪوٽ بڻجي ويندي. ڪا مصيبت اهو قلعو ٽپي توهان ڏي اچي نه سگهندي. پٽ ڳالهه سمجهه ۾ آئي؟ ها توهان جيڏي مهل خيرات ڪئي نه توهان جي چوڌاري حفاظت جو الله تعاليٰ ڪڙو چاڙهي ڇڏيو. مصيبتون سڀ ٻاهر، درد سڀ ٻاهر، پريشانيون سڀ ٻاهر، توهان جي چوڌاري حفاظت جو قلعو. فإن البلاء لا يتخطي الصدقه مصيبت اها اهو قلعو ٽپي اندر توهان ڏي نه ايندي، توهان محفوظ رهندؤ. سبحان الله. سخاوت توهان جي لاء دنيا جون پريشانيون لاهيندي ۽ سخي جو موت ڀلو ٿيندو. سخي جو موت ايمان سان ٿيندو ۽ سخي جي عزت کي الله وڌائيندو. سخي جي روزگار کي رب وڌائيندو. سخي جا ٻچا به خوشحال گذاريندا. سخي جا ايندڙ نسل به خوش گذاريندا. ۽ سخي جيڏي مهل قبر ۾ پهچندو ته ان جي قبر ايتري ڪشادگي ٿيندي جيستائين ان جي نظر پهچندي اوتري ان جي قبر ڪشادي ٿيندي. ۽ سخي جڏهن قيامت جي ڏهاڙي ۾ اٿندو ته ان تي حساب ڪتاب پڇاڻو نه هوندو. سبحان الله. الرجل تحت ظل صدقته يوم القيامه. ماڻهو جڏهن قيامت جي ڏهاڙي ۾ اٿندو نه، ڇانو يا ڇٽي نه هوندي، منهه يا موري نه هوندي، مٿئون اجهو يا آسرو نه هوندو. ان ڏهاڙي تي جن سخاوت ڪئي آ، اهو صدقو ۽ خيرات ان جي مٿان سخاوت ڇانو ڪريو بيٺي هوندي. سج جي تپش ۽ گرمي ۾ ماڻهو پگهر ۾ ٻڏندا، پر سخي پنهنجي صدقي ۽ خيرات جي ڇانو ۾ بيٺل هوندا. ۽ سڀني انسانن کان حساب ڪتاب ٿيندو، الله تعاليٰ فرمائيندو ته سخي کي ڇڏيو، ان تي حساب ناهي، پڇاڻو ناهي، در کوليوس ته وڃي جنت. سخي بنا حساب جي جنت ۾ ويندا. او مٺا! اهو آسماني نسخو اٿئي، جيڪڏهن ان هڪ ڳالهه تي تنهنجو عمل ٿي ويو ته گهڻن مصيبتن کان جان ڇٽي پوندئي، گهڻين پريشانين کان نجات ماڻي وٺندي. هاڻي سوال آ ته اها سخاوت ڪجي ڪيئن، ڪجي ڪيتري، گهڻي؟ جيڪڏهن صاحب نصاب آ ساڍا 7 تولا سون آ يا ساڍا 52 تولا چاندي آ، اهو صاحب نصاب آ، اهو زڪوات ادا ڪندو 40 پتي. پر خيرات جي لاء نصاب ناهي، جيترو رب ڏنو آ ومما رزقناهم، جيتري ڪجهه مون توهان کي ڏنو آ، ڀلي توهان مزوري ڪئي، 400 رپيا دهاڙي توهان کي ملي نه، انهي مئون 390 رپيا پاڻ کائو، 10 رپيا خدا جي رستي ۾ ڏيو. جي. پوء انهي ڏهن روپين جو وري رنگ ڏسو، برڪت ڏسو ته الله توهان کي ڇا ٿو چئي. ۽ خيرات ڪنهن تي ڪبي؟ خيرات جي شروعات سڀ کان اول پنهنجي ٻچن تي ڪبي. پنهنجي اولاد کي جيڪڏهن سٺو پارايو، سٺو کارايو، سٺي پوشاڪ پهرايو ته اها به خيرات ۾ شامل آ. حتيٰ ڪه گرهه ٺاهي گهر واريء جي وات ۾ وجهو اها به سخاوت آ. ڳالهه سمجهو؟ جيڪڏهن پنهنجي گهر وارن جا حقوق ادا ڪري، انهن جون ضرورتون احتياجون پوريون ڪري، پوء وري عزيزن قريبن ۾ ڏسو، مٽن مائٽن ۾ ڪو غريب آ، مسڪين آ، يتيم آ، بيوه عورت آ، ڪو مسافر آ، ڪو بيمار آ، ڪنهن جي نياڻي جوان آ، ان کي شادي ڪرائڻي آ، ڪو مريض آ ان جو علاج ڪرائڻو آ، پنهنجي برادر ۾ ڏسو انهن جي ضرورتن جو پورائو ڪيو، انهي کان پوء ڏسو ڪا مسجد آ ڪو مدرسو آ، پر مدرسو به اهو ڏسجو جيڪو يا رسول الله چوڻ وارو آ. ائين هر ڪنهن ڏاڙهي واري جي حوالي نه ڪجو پنهنجي زڪوات ۽ خيرات، سمجهو ٿا؟ خيرات اتي ڪجو جيڪو يا رسول الله چوڻ وارو. پوء مسجدون ٺهرايو، مسافر خانا ٺهرايو، غريبن جي مدد ڪيو، ڪٿي نلڪو لڳرائي ڇڏيو، ڪٿي کوهه کوٽرائي ڇڏيو، ڪٿي پل ٺهرائي ڇڏيو، ڪو رستو ٺاهي ڇڏيو، ڪنهن غريب مسڪين نياڻي کي ڏاج ڏاوڻ جي لاء 5 روپيا خرچ جا ڏيو، ڪو يتيم ٻچو آ، انهي يتيم ٻچي جي مٿي تي شفقت جو هٿ ڦيرايو. ڪنهن يتيم ٻچي کي ڪپڙن جو وڳو وٺي پارايو. ڪو درد مند ڏسو، ڪو مسڪين ڏسو، ڪو ڏتڙيل ڏسو، ڪو غريب مسڪين ڏسو ته پنهنجي ڪمائي منجهان انهي غريب جي بنا چوڻ جي، بنا گهرڻ جي، بنا سوال جي. سوال ڪري ۽ پوء نه ڏيو ته انهي جهڙو نااهل ٻيو ماڻهو آهي ئي ڪونه، جيڪو الله جي نالي تي گهرجي ۽ نه ڏئي. ان کان وڌيڪ ٻيو بڇڙو ماڻهو ناهي جيڪو الله جي نالي تي گهرجي ۽ نه ڏئي. بڇڙي ۾ بڇڙو ماڻهو اهو. سخاوت اها آهي جو بنا گهرڻ جي ڏيو، ڳولي ڦولي ڏيو. ڪنهن کي ضرورت آ. سبحان الله جي منهنجي سهڻي امام حسين جو شهزادو حضرت سيدنا امام زين العابدين رضي الله تعالي عنه وارضاه جيڪو حضرت امام حسين سان گڏ ڪربلا جا ڏک ڏسي آيو هيو، ڪربلا جون تنگيون سهي آيو هيو. جنهن پنهنجي ادڙي علي اصغر کي ڪسندي ڏٺو هيو، جنهن علي اڪبر کي شهيد ٿيندي ڏٺو هيو، جنهن پنهنجي بابي حسين جي پياس پنهنجي اکين سان ڏٺي هئي. سيدنا امام زين العابدين. جڏهن واپس مدينه منوره موٽي آيا ته پوري زندگي ڪڏهن نه کليا، هميشه روئندا رهندا هيا. تيسين پاڻي نه پيئندا ها، جيسين اکين جا لڙڪ پاڻي ۾ نه پوندا ها. پاڻي هٿ ۾ جهليندا ها ته بابي حسين جي اڃ ياد اچي ويندي هئي. ادي علي اصغر جو اڃ وارو تڙپڻ ياد اچي ويندو هو. روئندا ها ۽ پوء پاڻي جا ٻه ڍڪ پيئندا هيا. حضرت امام زين العابدين جو دستور هيو ته ڏينهن جو خفيه معلومات ڪندا هيا ته ڪهڙي گهر کي اٽي جي ضرورت آ، ڪنهن کي لٽي جي ضرورت آ، ڪنهن کي ڪپڙي جي ضرورت آ، ڪنهن کي ڪهڙي شيء جي حاجت آ، ڏينهن جو معلومات ڪندا ها ۽ پوء جڏهن رات ٿيندي هئي ته محمد ڪريم جو هي پاڪ ٻچو پنهنجي ڪلهن تي ان جا ٻورا کڻي غريبن جي گهر در در تي پهچائي ۽ ڪنهن کي خبر نه هئي ته رات جي اونداهين ۾ غريبن جي سنڀال لهڻ وارو ڪير آهي، هي سخاوت ڪرڻ وارو ڪير آهي. تان جو جڏهن سيدنا امام زين العابدين وصال فرمايو، ان رات غريب بکارا رهجي ويا، مسڪين غريب بکارا اڃارا رهجي ويا، هڪ ٻئي کان پڇڻ لڳا ته اسان جي اڄ سنڀال نه لڌي وئي آ. پوء خبر پئي ته رات جي اونداهين ۾ غريبن جي سنڀال لهڻ وارو اهو سخي امام زين العابدين هيو. پاڻ به سخي هيو ۽ سخي جو ٻچو هيو. حضرت امام حسين جهڙو ڪائنات ۾ ٻيو ڪير سخي ٿيندو جنهن پنهنجا ٻچا به رب جي رستي ۾ خيرات ڪري ڇڏيا. علي اڪبر جهڙا جوان پٽ قربان ڪيائين الله جي نالي ۾. علي اصغر جهڙا معصوم ٻچا قربان ڪيائين پنهنجي الله جي نالي ۾. سخي جو ٻچو سخي هيو. ڇو ته سخاوت هن گهراڻي جو زيب هئي، هن گهراڻي جو شيوو هئي سخاوت. مديني وارا سائين سخي هيا، حضور جو ابو سائين عبدالله سخي هيو، حضور جو ڏاڏو سائين عبدالمطلب سخي هيو، سائين جو پڙ ڏاڏو سائين هاشم پوري عرب ۾ مشهور سخي هيو. هاشمي گهراڻو ئي سخي گهراڻو سڏبو هيو. منهنجا دوستو، اسان ان سخي نبي جا امتي آهيون. اها سخا جو سبق مديني واري سائين اسان کي سيکاريو. ڇا آهي ڪو امت ۾ ان سخا واري سبق تي عمل ڪرڻ وارو؟ آهي ڪو غلام؟ آهي ڪو غلام پنهنجي آقا جي رستي تي هلڻ وارو؟ جي اڄ توهان دل ۾ عهد ڪري اٿو ته اڄ کان وٺي سخاوت ڪنداسين. عهد ڪيو، دل ۾ پڪو ارادو ڪيو، عزم ڪيو ته انشاء الله سخاوت ڪنداسين. اڄ توهان سخاوت شروع ڪيو، اڄ ئي توهان جي لاء الله تعاليٰ ڪشادگي جا رستا کولي ڇڏيندا. ها اگر تنگي اچي به وئي، وقتي طور تي تنگي اچي به وئي، يڪدم الله تعاليٰ رستو کولي ڇڏيندو. ڇو ته ايمان وارن تي آزمائش وقتي طور تي ضرور ايندي آ، سچي ۽ ڪوڙي جي پرکا ضرور ٿيندي آ، پر جيڪڏهن سخاوت آهي ته جلد الله تعاليٰ توهان جي لاء رستو رحمت جو کولي ڇڏيندو. اهو واقعو آهي، هڪڙو ظالم بادشاهه هيو، ان اعلان ڪيو ته منهنجي شهر مان ڪير به خيرات نه ڪري، جيڪو خيرات ڪندو ان جون ٻئي ٻانهون وڍائي ڇڏيندس، ان کي پنهنجي شهر مان لوڌي ڪڍائي ڇڏيندس. بادشاهه جو حڪم ملي ويو، ماڻهن خيرات ڏيڻ بند ڪري ڇڏي. هڪڙو مسڪين، غريب، محتاج هيو، ڪنهن در تي اچي صدا هنئي، سين هنئي، ابا مان ٽن ڏينهن جو بکارو آهيان، الله واسطي مون کي ماني ڳڀو ڏيو. مائي گهر ڌياڻي هن جو فقير جي صدا ٻڌي چوڻ لڳي ته فقير توکي خبر ناهي بادشاهه اعلان ڪيو آهي ته جيڪو سخاوت ڪندو يا خيرات ڪندو ان کي سزا ملندي. چي ها امان مون خبر آهي. بادشاهه چوي ٿو خيرات نه ڪيو پر جيڪو بادشاهن جو بادشاهه آهي جيڪو رب العالمين آهي احڪم الحاڪمين آهي اهو چوي ٿو خيرات ڪيو. امان هاڻ تنهنجي مرضي هن بادشاهه جو چيو مڃين يا بادشاهن جي بادشاهه جو چيو مڃين. مائي الله جي خوف واري هئي، چيائين فقير بيهه، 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 ائين نه ڇڏينديسان. وئي ٻه مانيون کڻي اچي ڏنائينس. ٻه مانيون ڏنائينس، فقير کائي دعائون ڏيندو هليو ويو. پهريدارن، جاسوسن، چوڪيدارن وڃي ٻڌايو ته سائين فلاڻي عورت ٻه مانيون خيرات ڪئي آهي. بادشاهه چيو گهرايوس، عورت اچي وئي. توکي خبر هئي مون اعلان ڪيو آ ته خيرات نه ڪيو؟ چي ها خبر هئي. پوء تو ڇو خيرات ڪئي؟ مائي چوڻ لڳي ته بادشاهه مون کي رب جو نالو ڏنئي. الله جو نالو کڻي آيو. مون پنهنجي مالڪ جو نالو خالي موٽائڻ مناسب نه سمجهيو. مون پنهنجي رب جي نالي تي خيرات ڪئي آ. هاڻي توکي جيڪا سزا ڏيڻي آ ڀلي ڏي. مان ته خيرات ڪري چڪي آهيان. بادشاهه حڪم ڏنو، هن جون ٻئي ٻانهون وڍوس ۽ منهنجي شهر مان ڪڍوس. حڪم ٿي ويو، ٻئي ٻانهون نياڻي جون وڍجي ويون. ننڍڙو ٻچڙو هوس، ان کي ڪلهي تي ويهاري ان جا هٿڙا پنهنجي مٿي ۾ وڌائين، ان ٻچي کي کڻي گهر مان نڪتي. گهر مان به ڪڍي ڇڏيوس. نهر جو ڪنارو ڏئي وڃي پئي، هلندي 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 گرمي، ٽاڪ، اس لڳي، اڃ لڳي. هاڻي پاڻي ڪيئن پيئي؟ هٿ هجن ته ٻڪ ڀري پاڻي پيئي. هيئن جهڪي پاڻي پيئڻ جي لاء ته ڪلهي وارو ٻچو وڃي پاڻي ۾ ڪريو. اهو ٻڏي ويو. جيڏي مهل ٻچي کي ٻڏندي ڏٺئين نه، عورت ٻيا ڏک سهي ويندي آهي پر ٻچن جو ڏک ڏاڍو ڏکيو هوندو آهي. عورت جيڪا جيجل ماء آهي ان کي پنهنجي ٻچي جو ڏک ڏاڍو صدمو دل کي ٿيندو آهي. جيڏي مهل ٻچي کي ٻڏندي لڙهندي ڏٺئين، اوڏي مهل مٿي نهاري چيو، او منهنجا الله! او منهنجا رب ڪريم! تنهنجي رحمت ڪٿي آ؟ تو فرمايو، ان رحمت الله قريب من المحسنين، نيڪي ڪرڻ وارن کي منهنجي رحمت تمام ويجهي هوندي آ. منهنجا مولا! اها تنهنجي رحمت ڪٿي آ؟ دل سي جو نڪلتي هي اثر رکتي هي پر نهين قوت پرواز رکتي هي. دل مان دانهن نڪرندي آ نه پر ناهي پر پرواز ڪري ويندي آ الله جي بارگاهه. بس هن جو دانهن تيسين ٻه ماڻهو ڀلا گهوڙا سوار ڊوڙائيندا اچي پهتا. هڪڙو لٿو، ان نهر ۾ بل ڏنئي، اهو ٻڏل ٻچڙو صحيح سلامت ڪڍي آيو. ٻيو ماڻهو لٿو، هن جي وڍيل ٻانهن تي هٿ ڦيرائين ته ٻانهون صحيح سلامت ٿي. امان، تنهنجي خيرات اگهامي وئي، هاڻي موٽ، بادشاهه ظالم به هينئر ختم ٿي ويو. چي ابا توهان ڪير آهيو؟ توهان منهنجي مدد ڪئي آ، نبي آهيو، ولي آهيو، شهيد آهيو، جن آهيو، ملائڪ آهيو، روح آهيو، ڪهڙي شيء آهيو توهان منهنجي مدد ڪئي آ؟ چوڻ لڳا اما اسان تنهنجون اهي ٻه مانيون آهيون جيڪي فقير کي تو ڏنيون هيون. وہ دو روٽيان جو تون ني فقير کو کلائي ٿي نا، وہ دو روٽيان هين. وہ هم دو روٽيان هين جو تون ني فقير کو کلائي ٿي. دوستو! خيرات ڪڏهن ضايع نه ٿيندي آ. خيرات جو صلو دنيا ۾ به ملندو آ آخرت ۾ به ملندو آ. سخي بڻجو پوء انشاء الله تعالي توهان زندگي ڀر خوش گذاريندؤ ڪڏهن ڏکيو ڏينهن نه ڏسندؤ. هڪڙو تجربو ڪيو، بيماري اچي وڃي، ڪو ڏک، ڪو درد، ڪا مصيبت اچي وڃي صدقو ڪيو، خيرات ڪيو. خيرات ڪيو، اڃا نه لٿي آ وري خيرات ڪيو، اڃا نه لٿي آ وري خيرات ڪيو. ڊاڪٽر وٽ ويندا آهيو نه، دوا ڪرائيندا آهيو، هن ڊاڪٽر جي دوا نه ٿي لڳي ته وري ٻئي ڊاڪٽر وٽون، اتو نه لڳي ته ٻئي ڊاڪٽر وٽون، دوائن تي لک روپيا خرچ ٿا ڪيو، توهان الله جي رستي ۾ خيرات ڪيو، الله توهان کي شفا به ڏيندو، دردن جي دوا به ڏيندو. بيمارين ۽ مصيبتن جو علاج خيرات سان ڪيو. پنهنجي پريشانين جو علاج خيرات سان ڪيو. پنهنجي تنگين جو علاج خيرات سان ڪيو. پنهنجي رب کي راضي ڪرڻ جو ذريعو خيرات کي بڻايو. ۽ وڏي ڳالهه اها آهي ته جيڪي سخي هوندا آهن اهي مديني واري سائين جي ويجهڙو هوندا آهن. منهنجي لڄپال نبي جي قرب ۾ هوندا. ۽ سخي مديني واري سائين جي شفاعت جا حقدار هوندا. الله ڪريم. اسان سڀني کي سخي بڻائي، سخاوت جي خوبي عطا فرمائي، سخاوت سان جيئون ۽ سخاوت وارو موت نصيب فرمائي. الله ڪريم جل شانه شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي.